السلام عليكم اصدقائي، رجعنا لكم افضل 10 العاب بلاي ستيشن 2. هاي اللعبة اول واحدة اسمها Base Paradox. هاي اللعبة تشبه العاب Resident Evil بطريقة الرسوم والهاي، بس مال بلاي 2 طبعا، مو مال بلاي 1. Hold on to something, we're about to crash! محطة تشبه Resident Evil بالحركة والسوالف، عجبتني بس هاي السالفة. بس هي طول يطلع له زومبي مثل هاي ما بعد. اللعبة اللخ اصدقائي The Suffering الجزء الاول. فيديو من الفيديوهات طلعت لكم الجزء الثاني، هذا الاول. هم محبوس بسجن. Inmate, back in your cell. Everything's under control. هسه احسن من الجزء الاول هسه، عشان ما اعرف شنو. What؟ زين. اخذ سلاح. حتى منظور الشخص الاول تصير اللعبة. حلو. انتقل. اللعبة اللي اصدقائي لعبة Medal of Honor اوروبا. هذا اول جزء Medal نزل على البلاي ستيشن 2. هذا الجزء الناس تفضله اكثر شيء لان يصير زوجي. Magazines. Remember to stay low. You know, Holt, when I volunteered, I couldn't wait for this moment. Now that it's here. Winslow's been monitoring the radio, sir. Looks like the stolen signals worked. The Jerrys still think we're one of their own. Incoming! Mr. Riley! Oh. Get down! Help! All engines to middle. Raise the flag, men! We'll ram it down their throats! 30 seconds to impact! Return fire! Faster! Ready? بعد ما نشوف اللعبة هسه، يمكن يبلش اللعبة. اي بلش اللعبة. Oi! Oi, Yank! You're right! They got our radio men! بلش اللعبة. زين. We need to call in the airstrike! Captain Beck's already landed! He's got the radio! اللعبة اللي اصدقاء عندنا لعبة Resident Evil Code Veronica، اللعبات الحلوة على البلاي ستيشن. جوز. طبعا نزل على 360 resolution شوي احسن على بلاي 3. هاي تسوي لنا كلها تبوظ، كلها تطق. اوه. اللعبة الاخرى، الى اللعبة الاخرى. اصدقائي، اللعبة الاخرى عندنا على البلاي ستيشن 2، لعبه حلوة وايد ناس يحبوها، Crash Twinsanity اسمها ايه. نلعب طاولة. هو عضه. اللعبة الأخرى أصدقائي Beaten Down Face of Vengeance. لعبة شلون قتال الشوارع يعني ما. Wow، حركات حلوة. اللعبة اللي أصدقائي Buffy the Vampire اسمها اللعبة. Press the punch and kick buttons to counter your attackers, or the defend button for an effective defense against attacking vampires. اوه، شنو مصدمة؟ هي مصدمة. اوه، ها يعني قصد يعني هي تقتل مصاصين دماء انت. شوية بطيئة احسها، لو شوي اسرع من ذيك اللعبة قبل كان شوية احس. شايلة خشب. انتقل لعبة. اللعبة اللي اصدقائي لعبة حربية اسمها Project Snowblind، ما سامع بيها قبل هاي اللعبة. اوه، شنو هاي؟ شو قاعد حارب؟ اوه، wow wow wow، قاعد حارب. اوه، طيارات. اوه، حلوة حلوة هاي الحركة، حلوة. وينه وينه؟ شنو بالضبط؟ اوه، هياط. قنابل قاعد اشوف. ننتقل وراها. اللعبة اللي اصدقائي مبيعين لعبة حلوة، 25 3. اوه حلوة. اوه زوجي هم. اوه حلوة حلوة. اللعبة اللغ مال سكوبي دو اصدقائي، مع سكوبي دو الجدو والجدو لنقضي احلى المغامرة. شاقي وسكوبي، حياة سكوبي دو نحن صايمين احنا، شبيك؟ لا اسوي ممكن انا قاعد اصور مو كنت صايم، بس هذا قاعد ياكل بسكوت. بس حلو مجسمتها زينة كلعبة مال بيت. سكوبي دو، سكوبي دو ويا كارج الجباني، لو يقولون واحد ولا اثنيناتهم كلاب خواف.